السلام عليكم. अगर आपको यह वीडियो पसंद आए तो लाइक ज़रूर करें और दोस्तों के साथ शेयर करें और सब्सक्राइब करना ना भूलें ताकि हर नई आने वाली वीडियो आपको वक्त पर मिलती रहे। قتيلان في تفجير بالإسكندرية قبل يومين من انتخابات الرئاسة في مصر. قتيلان في تفجير بالإسكندرية قبل يومين من انتخابات الرئاسة في مصر. قتيلان قتيلان 2 लाख تفجير تفجير धमाका बम धमाका بالإسكندرية بالإسكندرية اسكندرية में قبل قبل पहले يومين 2 दिन قبل يومين 2 दिन قبل 2 दिन पहले انتخابات رئاسة सदारती انتخابات मिस्र में सदारती انتخابات से 2 दिन कबल इस्कंदरिया में धमाके में 2 अफराद हलाक। قتيلان في تفجير بالإسكندرية قبل يومين من انتخابات الرئاسة في مصر. قتيلان في تفجير بالإسكندرية قبل يومين من انتخابات الرئاسة في مصر. قتل 2 من أفراد الشرطة في مصر وأصيب آخرون في انفجار عبوة ناسفة استهدف موكب مدير أمن مدينة الإسكندرية الساحلية بشمال البلد بحسب مسؤولين. قتل 2 من أفراد الشرطة في مصر وأصيب آخرون في انفجار عبوة ناسفة استهدف موكب مدير أمن مدينة الإسكندرية الساحلية بشمال البلد بحسب مسؤولين. قتل कत्ल हुए मारे गए 2 2 أصيب जख्मी हुए آخرون दूसरे انفجار धमाका बम धमाका عبوة ناسفة हलाकत खौफजदा استهدف निशाना बनाया हदफ बनाया موكب काफला जुलूस مدير أمن सुप्रिंटेंडेंट पुलिस सरबरा مدينة शहर الساحلية साहिली بشمال शमाल में शमाली البلد मुल्क بحسب मुताबिक के मुताबिक مسؤولين सरकारी हुकाम
सरकारी हुकाम के मुताबिक मिस्र में मुल्क के शमाल में साहिली शहर इस्कंदरिया के पुलिस सुपरिंटेंडेंट के काफिले को हलाकत खेज हमले से निशाना बनाया गया। पुलिस के 2 अफराद हलाक और दूसरे जख्मी हुए। قتل 2 من أفراد الشرطة في مصر وأصيب آخرون في انفجار عبوة ناسفة استهدف موكب مدير أمن مدينة الإسكندرية الساحلية بشمال البلد بحسب مسؤولين. قتل 2 من أفراد الشرطة في مصر وأصيب آخرون في انفجار عبوة ناسفة استهدف موكب مدير أمن مدينة الإسكندرية الساحلية بشمال البلد بحسب مسؤولين.